جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن اولهه پريس ڪلب ڪراچي رجسٽر طرفان موجن ۾ مهراڻ سنڌ سان گڏجاڻي جي عنوان هيٺ ثقافتي پروگرام ڪوٺايو ويو، جنهن ۾ عوام سميت سياسي، سماجي اڳواڻن، صحافين، فنڪارن وڏي انگ ۾ شرڪت ڪئي. اولهه پريس ڪلب جي صدر اصغر پاتڻي، نائب صدر عبدالوهاب پهوڙ، جنرل سيڪريٽري عبدالعليم ميمڻ، خزانچي نذير بهار وڌيو، joint secretary Sanaullah Kakar, press secretary Muhammad Ali Waghio, Ghulam Murtaza Kerio, Mohsin Rajpar, Iqbal Khaskheli, Mahmood Patni, Ghulam Mustafa Patni, Zulfiqar صديقيء پاران پروگرام ۾ آيل محبوب مهمانن کي اجرڪ ٽوپيون اوڍايون ويون، جنهن ۾ سابقا M N A Aftab Jahangir, Bashir Ahmed Sodhar, Maqsood Bhai, Tariq Bhai, Gulshan Syed, tent city جو روح روان سيد احمد علي شاهه ڪاظمي، لياقت بليدي، جان گل مري، سوشل ويلفيئر جي director general Sindh Abida Rehman, S H O Gulshan Maymar, Asad Amin Qureshi, Nihal Khan Abbasi, Indus village جو روح روان صدر علي غلام ڀنڀرو، صحافين ۾ ماجد سمون، قمر نواب ڪانڌڙو، شفقت نوناري، علي محمد ڀٽو، شاهد عباسي، امام بخش منگسي، شاهد ڪورائي، عبدالحميد جويو، ذاڪر ڪانڌڙو، ڪارتوس سنڌي، رمضان رند، عوامي پريس ڪلب ملير جي صدر سامي ميمڻ ۽ سندس ست گڏا پريس ڪلب جي Mir Ali Gohar Baloch, Farooq Bhangwar, Gadap national press club جي صدر نبي بخش خاصخيلي، اعجاز چانڊيو، جبار چانڊيو، ان سان گڏ منصور چانڊيو، سعيد احمد ڀٽو، سلمان گبول، حبيب الله پاتڻي، ممتاز قادري سميت عوام ۽ علائقي جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مقررين جو چوڻ هيو ته سنڌ جو ڪلچر تمام وڏو وسيع آهي، اسان کي پنهنجي ڪلچر کي اجاگر ڪرڻ لاء اهڙا پروگرام ڪرڻ لازمي.